اے آکھاں کہ اگر اتنی محبتاں ملدن تاں اوں کول چنڳا ہے بندہ بیمار ہی رہ ونڄے۔ لیکن میکوں حیرت تھیندی ہے کہ اپݨے تے کہ کیا میں اتنا امیر ہاں، جیویں مولا کائنات فرمیندن کہ او امیر ہے جیندے دوست ہوون اور اچھے مخلص دوست ہوون، کہ میکوں اللہ نے اتنے مخلص دوست، میں ناں نہیں چاتے، میں چنڑ صاحب کنے گھن کے لشاری صاحب، جیڑھا کہ میرے نانا ابو لشاری بلوچ ہن سئیں، دھریجہ صاحب تاں وݙے بھائی وی ہن تے انہاں نال کیا کیا رشتے ہن، ساݙی دھی مائی ٻیٹھن تے منتظمین ہوون یا جیڑھے دوست احباب آئے ٻیٹھن، میں کہیں دا قطعاً کوئی شکریہ ادا نہ کر سڳدا، ہک ہک دوست دا ناں وی نہ گھن سڳدا۔ اللہ تعالیٰ سارے کوں سلامت رکھے۔ جنہیں دا ذکر کریندے پئے ہن مظہر جاوید بھائی ہوݨی، اساں فالو اپ واسطے ڳئے ہیں پچھلے ہفتے، میں تے انجم پتافی بھائی۔ تاں آفتاب حیدر کوں اللہ دیر تک سلامت رکھے، جیویں فرمیندے پئے ہن مظہر بھائی، او ہک نعمت ہن سارے پورے علاقے وسیب واسطے، کہ اوں جیہے سینئر بندے نے ایہو آکھے، جیڑھے اساں اٹھݨ لڳے ہیں، آصف تیرا بچݨ ہک معجزہ ہے۔ میں خود ہی تے حیران ہاں۔ اور میں تہاکوں کیا عرض کراں کہ میکوں قطعاً ہوش کائنی انہیں ݙینہہ جیڑھا 8، 10 ݙینہوار میں اتھاں رہ ڳیا۔ جیویں مظہر بھائی فرمیندے پئے ہن، نال والا بیڈ جیڑھا ہئی، 24 گھنٹے اچ چار لوگ اوں بیڈ تے آئن اور ایکسپائر تھئن، میرے نال والا بیڈ۔ تاں آپ سوچو جیڑھا ہک مریض جیڑھی کیفیت اچ پئے اور نال والے بیڈ تے او ݙیہدا پئے کہ کیا تھیندا پئے، اوندے تے کیا گزردی پئی ہوسی۔ ہک لمبی داستان ہے، بس اللہ او برے وقت کولوں بچا گھدے۔ ساݙے مشترکہ ہک دوست ہن، ساݙے اکٹھے آغاز کیتا ہن، نعیم لغاری صاحب ہوݨی۔ انہاں دے چھوٹے بھائی ساݙے کول پہلے دوست ہن، ڈاکٹر نعیم لغاری، کلیم لغاری صاحب، اڄ کل پرنسپل ہن گورنمنٹ کالج ڈی جی خان۔ کٹھے ہوندے ہاسے اکیڈمی دے بعد، او لیکچرر بݨے۔ میں ہک ڳالھ میکوں یاد آندی پئی ہے، او کہیں ٻئے حوالے نال آہدے ہوندے ہن کہ ہک بزرگ ہن، اکھیں توں محروم ہن، او نکلدے ہن تے ہک ہتھ اچ ݙانگ ہوندی ہے، ݙیکھݨ دی انہیں کول اللہ نے نہیں ݙتی ہوئی بصارت کائنی۔ تے اڳوں چھوہر ٻیٹھے ہوندے ہن، او آہدے ہن بھئی دھیان کریں دادا، اے سڄے ہتھ تے ݙانگ والے ہتھ تے ککر ہے۔ ہاں، ساری عمر گزر ڳئی ہے اتھوں گزردے ہوئے، ککر ہے، ساکوں پاگل بݨیندے ہو۔ او ہک ݙینہہ ٻال کائنی ٻیٹھے، سئیں ہوݨی حافظ صاحب ٹردے ڳئے، پتہ او لڳا، کلیم لغاری سݨے، اتھے ہک ٹھا لڳا۔ اساں آہدے ہاسے کرونا کائنی، لیکن لالا ککر ہے وی ککر۔ مہربانی کریسو، اپݨے نال خیال کریسو۔ ݙوجھی گزارش، قیصر بھائی تے طارق شاہ صاحب ایں چیز دے گواہ ہن۔ والد سئیں کوں اللہ غریق رحمت کرے، او تقریباً کوئی 2 مہینے داخل رہ ڳئے۔ میں چھٹی تھوڑی جہی گھدی تے باقی انہاں دوستاں آکھیا، یار، تیرے کم اساں ݙیکھسوں۔ شاہ صاحب چونکہ میرے کولیگ وی ہن، توں بس چاچے ہوݨی نال گزارا کیتا کر۔ پچھے اڄ کل تساں اڄ پتافی کوں ݙیکھو۔ میں کوئی 2، 2.25 مہینے داخل رہ ڳئے، 24 گھنٹے اتھاں رہوݨا، شام کوں قیصر بھائی، شاہ صاحب سارے آ ونڄݨے۔ ہݨ جیڑھے ویلے میرے تے وقت آئے، تاں علی یا احمد، ایلیا بیٹی، اے اونویں ہی کھڑے ہن جیویں میں اڄ توں 30 سال پہلے اپݨے والد صاحب دی طرح رہ ڳیا۔ اے اللہ تہاکوں تہاݙی اپݨے بزرگاں نال کیتی ہوئی دا صلہ ݙیندے شاید، ورنہ سہراب سائیکل دے مالک دا حالات میرا خیال ہے تساں سارے ݙٹھے ہوسن کہ اوکوں اوندی اولاد پچھݨ نہیں آئی، فوت تھی ڳئے تاں اوندی ڈیڈ باڈی وی نہیں گھنݨ آئی۔ تساں کریسو تاں تہاکوں ملدے۔ میں تہاݙے سارے دا تھورائت ہاں، ڳالھ لمبی نہ کرݨا چاہندا، میرے کول لفظ کائنی۔ شاہ صاحب ہوݨی آہدے پئے ہن، نہیں ہے جناب، اساں وی سارے ویندے ہیں، اتھے سارے بڑے اچھے ادارے ہن، آرٹس کونسل تھی ڳیا، ٹی ہاؤس تھی ڳیا، میں تساں سارے اساں اتھاں ونڄ کے یقین کریسو، اے انہیں دے 10 فنکشن کنے زیادہ وݙا فنکشن ہے، ساری عمر ساری گزر ڳئی ہے، جیندے جیڑھے بندے نے جو ڳالھ کیتی ہے، او دل نال کیتی ہے۔ اللہ تہاکوں سارے کوں سلامت رکھے، اللہ تہاکوں سارے کوں اپݨی امان وچ رکھے۔ سوہݨا جیہاں۔ ساݙے پئے ویلے گھنگرو شوق دے ہن۔ کائنی۔ پنݨ دا کھاتا ہی کائنی۔ تنخواہ مل چکی ہے۔ اوئے، جھمر لاوݨ دا۔ طارق شاہ صاحب، اے جھمر لاوݨ دا ہے۔ ساݙے پیرے گھنگرو شوق دے ہن، اساں نہیں تھکدے، ساکوں جت نچوا۔ ساݙے پیریں گھنگرو شوق دے ہن، اساں نئیں تھکدے، ساکوں جت نہ ٹرا۔ اساں نچݨا ہے تیݙی انگلیاں تے، تھتھ نال بھاویں بے تھتھ نچوا۔ بھاویں مسجد ڄل، بھاویں مندر نے، بھاویں اتھ نچوا، بھاویں اتھ نچوا۔ تیݙے ہتھ جو عرش دا ڳئے ہیں، تیݙی مرضی ہے ساکوں جتھ نچوا۔ اور سر عاصی کنالی صاحب مرحوم دا ہے کہ میں محبت ہوں، مجھے آتا ہے نفرت کا علاج، تم ہر شخص کے سینے میں میرا دل رکھ دو۔ تساں دوستاں نال محبتاں ونڈیندے رہو، منافقت نہ کرو، تہاکوں محبتاں ملدین۔ اللہ اے جھوک آباد رکھے۔ دھریجہ صاحب، کوئی لفظ نہیں ہے، کوئی لفظ نہیں ہے، کوئی لفظ نہیں ہے تہاݙے واسطے۔ اللہ تہاکوں دیر دا سلامت رکھے۔ تمام احباب دا ٻہوں شکریہ، ٻہوں ہی شکریہ۔ میں ناں گݨݨ لڳساں تے وت رہ ویساں۔ بڑی مہربانی سئیں۔ حالانکہ میری تے انہاں دی مکی ہئی کہ ݙو آئٹم میرے کرویسن، لیکن چلو خوش رہو۔ آہدن جو نانگ دا ݙنگیا نہیں بھڄدا، نانگ دا ݙنگیا نہیں بھڄدا، لیکن میرا خیال ہے کہ آصف خان دا ݙنگیا ہمیشہ کھلدا ہے، ہمیشہ مسکراندا ہے، ہمیشہ ہسدا ہے۔ آصف خان، سارا وجود خزاں ہو لیکن، سارا وجود خزاں ہو لیکن تم اپنا چہرہ گلاب رکھنا۔ تمام تعبیریں اسے دینا۔ ایلیا، احمد اور علی کو، کیونکہ میرے بھی بچے احمد اور علی ہیں۔ تمام تعبیریں اسے دینا، تم اپنے حصے میں خواب رکھنا۔ یعنی سارا وجود خزاں ہو لیکن تم اپنا چہرہ گلاب رکھنا، تمام تعبیریں اسے دینا، تم اپنے حصے میں خواب رکھنا۔ آصف بھائی، اللہ آپ کو سلامت رکھے۔ اے جھوک ایویں ہمیشہ وسدی رہے، اے جھوک ایویں آباد رہے۔ ظہور دھریجہ صاحب، تہاکوں اللہ رنگ لاوے۔ میکوں پتہ ہے تساں 8 آنے کمیندے ہو، تے 8 آنے چوں 6 آنے ایہو جہے ایونٹ تے خرچ کر ݙیندے ہو۔ اے تہاݙی محبتاں ہن، کوئی بھی نہیں کریندا اڄ دے اس دور وچ۔ کوئی اتنا پیار نہیں ونڈیندا جتنا تساں اس جھوک وچ ونڈایا ہویا ہے۔ جگہ چھوٹی ہے، دل وݙے ہن۔ اللہ تہاݙے ساتھیاں کوں، تہاݙے سنگتیاں کوں آباد رکھے۔ بہت بہت شکریہ تمام مہماناں دا۔